دے۔ ݙیہدے پئے ہوسو، پراݨا سامان ہے، او لہا چھوڑے۔ ہݨ نویں۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خوش باش ہے؟ دوستو، امید کرینداں میݙے سارے سنگتی ساتھی ٹھیک ہوسن، انشاءاللہ خوش رہو، آباد رہو۔ دوستو، جئیں میݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر گھندے، کیونکہ ہر نئی ویڈیو آنے والی آپ تک پہنچ سکے۔ تے باقی اڄ بلیڈ گھنے، روسی ٹریکٹر دا بلیڈ لیندے پئے، نویں فٹنگ کریندے پئے۔ ہک پراݨا بلیڈ ہئی او لہا سٹے، تے ڄل کے بلیڈ ݙکھیندے پئے۔ ڄلدے پئے، ساݙی ویڈیو کوں نال نال سپورٹ ضرور کریسو۔ آ پتر اوئے۔ ٹنڈݨ منڈݨ ودے تھیا۔ جوان صاحب، محمد حنان۔ چل چلیے۔ بندے دا پترا۔ بھڄ، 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 بھڄ۔ ݙیکھو، پہنچ ڳئے ہیں، پہنچݨ والے ہیں، ڄل کے تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ ذرا ٹریکٹر شریف کھڑے تھیا۔ کیا کی؟ ٹریکٹر شریف کھڑے ہوئے تھیا۔ واہ بھئی واہ، خیراں، خیراں۔ اندرے کوں پہنچ ڳئے، ہݨ ٹریکٹر دی نویں فٹنگ کریندے پئے ہیں، ٻیا بلیڈ گھدے۔ ݙیہدے پئے ہوسو۔ بڑا زبردست بلیڈ ہے، نویں فٹنگ اچ ہے۔ 2024 ماڈل اچ ہے۔ اے نا پراݨا سامان ہے، او لہا چھوڑے۔ ہݨ نویں فٹنگ کریندے پئے ہیں۔ باقی ساݙی ویڈیو کوں نال نال سنگت سپورٹ ضرور کریسو۔ انہوں ݙیکھو سردار صمد خان ودے تھیا۔ دعا کرے بلیڈ سارا صحیح چل ونڄے۔ تونسہ شریف دا بلیڈ ہے۔ کیونکہ انہیں فٹنگ کریندے ودے وت ٻیٹ ونڄݨے، اتھاں ونڄ کے ہل لاوݨے، کݨک واہوݨی ہے۔ ݙکھیندے پئے تہاکوں جیڑھا بلیڈ گھنے ہیں۔ اے سامݨے بلیڈ پئے تے جو گھنے ہیں، کیونکہ سال کھن چلیا پئے نا، رنگ لتھا پئے، رنگ ہی کریسوں، بالکل 0 میٹر کر ݙیسوں۔ اے ݙیکھو، اینے جیک پین تھئے۔ اچھا، انہوں رکشے دا ٹائر وی پنچر تھیا پیا، کل جیڑھے کوں رکشے تے چا ڳئے ہیں۔ کیا ہی بات ہے، واہ، اتنا دا وزن ہے۔ سردار صمد خان، کوئی یار گانا شعر کوئی سݨاویں آ یار، سݨا یار۔ بڑا حرامی ہے۔ اچھا دوستو، ساݙی ویڈیو کوں سپورٹ ضرور کریسو، ٹھیک ہے۔ اللہ حافظ۔